Chers élèves, bonjour. Dans cette vidéo, on va corriger l'examen du concours de la médecine Oujda 2015. Donc, la question 11. On éclaire une fente de largeur A égale à l'aide d'un laser émettant un faisceau rouge de fréquence N égale 4,74 10 à la puissance 11 kHz. Un écran est situé à une distance D égale 2 mètres de la fente. On donne C égale. Donc on a 5 propositions. Donc la proposition A, θ égale 0,01. Donc on va calculer θ. θ égale lambda sur A égale C sur A fois la fréquence égale 3,10 à la puissance 8 sur 6,310 à la puissance moins 5 4,74 fois 10 à la puissance 14. Donc 3 sur 4 virgule بحال تنديرو 30 30 على 5 تقريبا. اذا هي كبر من 30 على 5. ندير واحد الزيرو هنايا تولي 30 على 5. 30 على 5 تقريبا هي 6. وحنا عندنا 30.4 على 4.74 يعني غتكون كبر من 6 شي شويه، غتكون تقريبا 6.3. اذا 6.3 مع 6.3 كتمشي، كتبقى لي 10 أس 7 الفوق، 10 أس ناقص 5 لتحت، و 10 أس 14. دونك غادي نحسبهم هادو تيعطيوني 0,01 ولكن غاد ماشي دوغري. دونك هاد لا بروبوزيسيون هادي راها فوس. بي θ aurait été plus grand si le faisceau laser utilisé avait été vert. يعني θ غتكون كبيرة إلا استعملنا لو فيغ. إذا باش نشوفو واش θ غتكبر خصنا نشوفو بأن لامدا خصها تكون كبيرة، هو العكس، بأن هذا راه روج يعني 630 هذا راه روج. دونك هاد لو روج هذا لا لونغور دون ديالو تتكون كبيرة من لو فيغ. دونك θ ديال لو روج كتكون كبيرة من θ ديال لو فيغ. دونك هاد لا بروبوزيسيون هادي فوس. Si on augmente D, la largeur de la tâche centrale diminue. Là, l'axe, إذا كل ما بعدنا في la distance D, la largeur de la tâche centrale كتزاد. Si on multiplie par 2 la distance entre la source laser et la fente, la largeur de la tâche centrale se multiplie aussi par 2. D'autre façon, تنقولوا بأن هاد إلا ضربنا هاد الدي في جوج حتى هاد L تضرب في جوج، يعني L راها بروبورسيونيل مع الدي. اذا خصنا نشوفوا ليكسبريسيون اللي عندنا. دونك هذه راه صحيحه. منين جبناها بالاكسبريسيون اللي تنعرفوا حنا لامدا على ا كتساوي ال على 2 دي، يعني ال كتساوي 2 دي لامدا سور ا، يعني الا تضربات دي في جوج حتى ال كتضرب في جوج. اذا ملي تكونوا شي جوج بروبورسيونيل الا تضربات دي في جوج حتى ال كتضرب في جوج، تقسمات دي على جوج حتى ال كتقسم على جوج. بقات لينا لا بروبوزيسيون الاخيره. هاد لا بروبوزيسيون حتى هي غلطه. علاش؟ لان ال ها هي اللي جبنا من هنا كتساوي لامدا على ا اللي هي θ فوا 2 دي. لامدا على ا هي θ يعني 0,01 فوا 2 دي اللي هي 4. 4 فوا 0,01 هي 4 سنتيمتر ماشي 2 سنتيمتر. 4 سنتيمتر هذه 2 ال، يعني لا لارجور هي 4 سنتيمتر. دونك هنا ال حتى هي 2 سنتيمتر. دونك هذه راها صحيحه لان ال اللي عندي هنا هي 2 ال اللي عندنا هنا في لا فيغور هادي. دابا هنا هاد ال اللي عاطينا في لا فيغور راه هي ال سور 2. دونك هادي مادام ان ال هاد لا ديستانس كامله غتكون هي 4، دونك حتى الثانيه راها صحيحه، حتى هاد او هادي راها صحيحه. دونك كاينه دي وكاينه او، دونك حتى او راها صحيحه يعني حتى هي 2 سنتيمتر. دونك 4 فوا 0,0 دونك تعطيني 0,04 متر. دونك هي 4 سنتيمتر. متر تيتبعو اذا هنايا 4 سنتيمتر. دونك هنايا الا ضربنا 4 في 0,02 دونك هي 2 سنتيمتر. اذا ديما نردو البال هنايا هاد لاطاج سنترال شي مرات يعطيوها 2 ال يعني ماشي ال، هادي 2 ال. دونك لا لارجور ديال لاطاج سنترال كتضرب في جوج الا تضربات دي في جوج.
Sur la question 12, la constante de temps du cobalt est dit un noyau radioactif subit la désintégration bêta-. La question à la proposition A, l'énergie de la réaction pour une mole de noyau est 2,283 mégaélectronvolts. Donc هذه بلا ما نحسب راها غلطة لأن ملي تنقول une mole فيها 6 fois 10 à la puissance 23. Donc 6 fois 10 à la puissance 23 شحال ما كانت الانرجي ضعيفة كاع واخا تكون غير 0,01 غتعطيك شي حاجة اللي هي كبيرة من هاد القيمة هادي. نمشيو دابا لا بروبوزيسيون بي عندي 0,38 10 à la puissance 23. دونك هادي ممكن دونك خصني نحسب. اذا ملي غنمشي نحسب دلتا او لو نومبر دو نويو اللي كاينه في اون مول اللي هي ان ا فوا دلتا ام فوا سي كاري دونك موان 6,02 دلتا ام. هنا دلتا ام خصني نخدم شويه مطور لان سهله. انت 59 غتمشي مع 59 8 كتمشي مع 8 شنو كتبقى ليا هنا؟ كتبقى ليا 493 زائد هاد الخمسة هادي اللي في 10 أس ناقص 4 يعني كتولي 498 498 ناقص 523. إذا نقلب العكس 523 ناقص 498 غنزيد جوج تولي 500 وهنا تولي 525. دونك لا ديفيرونس غتبقى هي ديك 25 اللي من بعد. دونك غتعطيني 0,0025 دلتا ام هي 0.0025 في 931.5. نحسبها دونك 6 غنحيد هاد الاصفر هادي واحد هنا واحد هنا نرد هادي جوج ونص. دونك حيد 3 رديت 10 أس 20 جوج ونص في 6 6 في جوج 12 والنص ديال 6 هي 3 دونك هي 15 مضروبة في 900 غنمشي بالتقريب 15 مضروبة في 1000 شحال غتعطيني؟ غتعطيني 1500. إذا 15 مضروبة في 1000 1500 معمرها تقرب لهاد 38 صافي. دونك حتى هادي غتكون غلطة. نمشيو سي au bout de 15,81 ans, le pourcentage des noyaux restants par rapport au nombre initial est 33%. غلطة لأن هاد لا ديوغي هادي هي 2T1 demi ومن بعد 2T1 demi تيبقى عندي 1 quart N0 sur 4 دونك تيبقى عندي 1 quart دونك لو pourcentage خصو يكون هو 25%. لا ميم شوز حتى هادي غلطة. دونك toutes les réponses proposées sont fausses. La question 13. Au cours d'un mouvement circulaire uniforme, la fréquence des radiations lumineuses visibles est comprise entre 7,5 10 à la puissance 14 et 3,75 10 à la puissance 11 kHz. Et dans 10 à la puissance 11 kHz, il a pris un R, c'est 10 à la puissance 14. Donc, la proposition est juste. La période de rotation maintenant, la deuxième loi de Newton donc c'est maintenant la mécanique. Question 14. Dans les schémas des deux montages suivants, on a R égale, C1 égale, les condensateurs ne sont pas chargés initialement. Le circuit là, on a deux résistors identiques et condensateurs. Le circuit ثاني عندنا résistor واحد et deux condensateurs. Donc la question, Lola, juste après la fermeture du circuit 1, l'intensité de courant est nulle. Fausse. L'intensité تكون maximale في البداية. Juste après la fermeture du circuit 1, l'intensité de courant est. Donc حتى هادي غلطة لأن عندنا هنا deux résistors هنايا. Donc غتكون عندنا I هي E sur 2R. Donc هي 0,6 sur 2 kg ou 20 kg. La charge finale du condensateur dans le circuit 1 est 3 microcoulombs. غلطة لأن la charge finale Q هي C fois E donc هي 6 microcoulombs. Dans le circuit 2, la tension au borne du condensateur de capacité C2 est 2 volts en régime permanent. حتى هذه fausse لأن في le régime permanent هاد la tension غتكون كتساوي E غتكون 6 volts. Pour décharger rapidement un condensateur, on utilise une faible résistance. Donc هذه vrai. إذا كل ما صغرتي la résistance غيتشارجا ويديشارجا rapidement. La question 15. On prend les mêmes données. Dans le circuit 2, l'intensité à l'instant t égale 6 taux.
l'énergie emmagasinée dans le condensateur de capacité C1 est. Donc l'énergie شنو كتساوي الا بغيت نحسبها l'énergie هي 1 demi C fois UC au carré. UC au carré هي E au carré 6 أس 2 هي 36 مقسومة على 2 هي 18 مضروبة في 1 ميكروفاراد. إذا 18 في 1 إذا هي 18 في 10 أس ناقص 6 دونك 1.8 في 10 أس ناقص 5 دونك غالطة. La constante de temps du circuit 2 est égale à la moitié de la constante de temps du circuit 1. La constante de temps هذه صحيحة دونك هاد بي صحيحة. علاش؟ لأن في السيركوي الثاني نشوفوها نقارنوها. إذا شحال نشوف السيركوي الأول والسيركوي الثاني نرجعو ليه. السيركوي الأول عندنا 2R fois C ولكن في السيركوي الثاني هادوك اون سي اون باراليل دونك لا كاباسيتي ايكيفالونت هي غتكون 4C fois R. دونك لا كونستانت دو طون في السيركوي الثاني ماشي لا مواتي لو دوبل يعني كتساوي 2 المرات. إذا الأولى كانت 2R fois C تاع السيركوي الثاني غيكون R وحدة ولكن لا كاباسيتي ايكيفالونت هي 4C لأن 3C وعندنا السي هنايا هي 4C دونك غالطة. La valeur de la constante de temps du circuit 1 est 5 millisecondes. La constante de temps est 2R fois C. Donc 2R est 20 fois 1, donc c'est غلطة. 20 kg fois 1, donc غلطة. Dans le circuit 2, à chaque instant, on a Q2 égale 3 Q1. Q1 étant la charge du condensateur et celle de la capacité ثاني. إذا إلا مشينا نشوفو هنايا هادي صحيحة. علاش؟ لأن لي دو كونسونساتور مركبين اون باراليل دونك لي دو طونسيون سون ايغال à chaque instant. Donc Q1 sur C1 égale Q2 sur C2. Donc Q2 égale C2 sur C1 fois Q1. C2 sur C1, on a C2 égale 3C, et C1 égale C. Donc 3C sur C, il y a 3. Donc Q2 كتساوي 3 Q1. En régime permanent, le condensateur équivalent dans le circuit 2 se comporte comme un résisteur. Fausse, غلطة, لأن في le régime permanent, le condensateur تيولي يتصرف comme un interrupteur ouvert, يعني بحال اللي ما ديش فيه الكورون. Le son audible a une fréquence comprise entre 20 kg et 200 kg. غلطة, تتكون ما بين 20 Hz et 20 kg. Dans un circuit RLC يمكننا نفوتوها. Les ultrasons des ondes mécaniques صحيحة. L'énergie de liaison du noyau de l'hydrogène est 8,3. غلطة. La période des oscillations entretenues dépend des caractéristiques du dispositif d'entretien. Les constituants essentiels du bronze sont le cuivre et le fer. Les constituants essentiels de la fonte sont le fer et l'aluminium. Donc l'oula غلطة لأن البرونز يكون فيه الكويفر وليتان SN يعني قصدير. Les constituants essentiels de la fonte هو الهند اللي تنهضروا عليه هنايا كيتكون من le fer et le carbone ماشي l'aluminium, le fer et le carbone. Le pH d'une solution neutre est toujours égal à 7, quel que soit, et il est indépendant de la température. غلطة لأن le pH d'une solution neutre كيساوي 1,5 pKe. و pKe كتعلق بلا température. On dit que le dioxyde de carbone trouble l'eau de chaud. إذا CO2 كيعكر ماء الجير. Ceci est dû à la formation du carbonate de calcium. صحيحة لأن تيكون عندنا l'hydroxyde de carbone هو سميتو هو لو دو شو مع سي او 2 تعطينا كربونات الكالسيوم هو اللي تعطي هذاك تيولي لو دو شو تروبل. La question 24. On dissout un comprimé de 500 mg de vitamine C dans 100 ml d'eau. La solution S1 obtenue a un pH 2,8. On dilue la solution S1, on obtient alors une solution S2 de pH 2 égale. La constante d'équilibre est de 10 à la puissance moins 5. Donc la constante d'équilibre presque égale. هنا تكون عندنا C moins pH. إلا حسبنا غير هذه 10 à la puissance moins 2 pH sur C كنلقاو 10 à la puissance moins 5,6 sur C. C هي كتجيني شي حاجة اللي هي صغيرة بزاف.
اذا غتولي عندي هذه تقريبا شي 10 على بويسونس موان 4 بحال هكا، يعني ما غتكونش عندنا 10 على بويسونس موان 4 ولا 10 على بويسونس موان 6. لو طو دافونسمون طو 2 ايغال 10 على بويسونس بي اش 2 موان بي اش 1 بلس 1 فوا طو 1. هذه بلا ما نمشي نبين، لان طو 2 كتساوي 10 على بويسونس موان بي اش 2 سور سي 2، اذا موان بي اش 2 ما تكونش بي اش 2، دونك هذه غلطه. لو طو دافونسمون فينال دو اس 2 اي طو 2 ايغال، دونك هذه تقدر تكون صحيحه، دونك نفيريفيوها. ها هي هنا، دونك موان بي اش 2 سور سي 2، سي 2 هي سي 1 سور 10، هذيك 10 غتطلع الفوق فوا 10، دونك غتولي عندي بلس 1 هنايا. سي 1 عاوتاني لو بغينا نجيبوها من طو 1 هي 10 على بويسونس موان بي اش 1 سور طو 1، و طو 1 غتطلع الفوق. هاد 10 على بويسونس موان بي اش 1 الا طلعناها الفوق كتولي 10 على بويسونس بي اش 1، وهي هاد لا بروبوزيسيون اللي عندنا هنايا. La question 25. Les ions éteints avec les ions thiosulfate pour donner, etc. إلى آخره. Donc l'expression de la constante d'équilibre. Donc هذه تتبان عندي لي برودوي على لي رياكسيف، ولكن راها غلطة. علاش؟ لأن عندك هنا اس 4 وهنا عندك اس 2، دونك هنا راه غيكون عندنا كويفيسيون 2 اس 2 3، دونك خصو يكون عندي هنا على بويسونس 2 اس 2 او 3 2 moins exposant 3. Le système évolue dans le sens inverse. هذه غلطة. عندي ك هي 110 يعني كبيرة شي شوية، وهاد لي كونسونطراسيون هادي اللي حسبناهم ديما تلقاهم صغار، لأن عندي في هاد هنا عندي الكاري لتحت ها هما باينين. ملي تندير هادي او كاري 2.2 اللي كاينة هنا و اس ان 4 اللي كاينة لتحت هما أصلا كبار من هادو اللي كاينين الفوق، وعاد ملي تنزيد الكاري دونك راه غتصغار. La valeur de l'avancement à l'équilibre est x égale. Donc هذه تقريبا اللي حسبناها كتكون، واخا ما عطاوناش هنا ليد كالكول باش غنحسبو، غنلقاوها تقريبا هي هذه 8 لان غتكون قريبه لاكس ماكس. شحال عندنا اكس ماكس هنايا لي رياكتيف هما اس ان 4 و اس 2 او 3 2 موان، عندي 2.1 مليمول يعني 2.1 10 على بويسونس موان 3، والاخرى عندي 1.2 مليمول يعني 1.2 10 على بويسونس موان 3. اذا 1.2 الى قربنا لها شي شويه تعطيني 0.8، دونك 0.8 دونك 8.72 10 على بويسونس موان 5. اذا هذه خصنا نحسبوها، تيعطيونا لي كالكول نحسبوها. اذا كاينين دي زيكزامان القدام كانوا فيهم يعني يمكنك تستعمل كالكولاتريس. نشوفوا هذه سي اون دوبل لي كونتيتي دو ماتيير دي اسبيس شيميك بريزون دون لو ميلونج رياكسيوني لا كونستانت ديكيليبر دوفيان. لا كونستانت ديكيليبر ما كتبدلش انديبوندونت دي كونسونطراسيون انيسيال، دونك هذه غلطه. On dose un volume VA d'une solution aqueuse de sulfate de fer, yani F2+, par une solution de permanganate de potassium, BMnO4-. C2 إلى آخره. La concentration de la solution de sulfate. إذا إلا شفتي غير شوفها من هنا غتقول بأن C1V1 إيكال C2 V2، أو غتقول بأن مادام أن بويسكو V2 كتساوي V1 دونك C2 كتساوي C1، وهي لا خصك ترجع ليكواسيون. ليكواسيون د لا رياكسيون هنايا كتكون فيها MnO4- بلس 5 Fe2+، لأن خصك دير ليكواسيون Fe2+ كتعطي Fe3+، و MnO4- كتعطي Mn2+. دونك غتكون عندي لا كونسونطراسيون هي 0.1 مول بار لتر. علاش؟ لأن C1V1 سور 5 كتساوي C2V2 سور 1، وغادي نخرج C1. La question: une bouteille d'un litre de vinaigre contient إلى آخره. La concentration molaire initiale d'acide éthanoïque est غلطة، لأن عندي 60 غرام sur 60 غرام par mol والفوليوم هو 1 litre، donc la concentration هي 1. La concentration كتساوي 1 mol par litre. CH3COH sur CH3CO- كتساوي عندنا هذا un acide faible و plus concentré. إذا إلا كان plus concentré تتكون لو طو دافونسمون ديالو مع الماء صغيره. اذا لو طو دافونسمون صغيره ما عمر ما يكون البرودوي كبير من لو رياكتيف، يعني لا كونسونطراسيون ديال البرودوي ما غيكونش كبر من كونسونطراسيون ديال لي رياكتيف بحال هكا. دونك هذه راها غلطه، وهذه حتى هي غلطه. هادو بجوجهم غالطين. علاش؟ لان هذا اسيد اللي هو فيبل و اون بلوس راه بلو كونسونطري. الا كان بلو كونسونطري لو طو دافونسمون تيكون صغير قريب لزيرو.
يعني لي موليكول او لي ليزيون CH3CO تيكونوا صغيرين بزاف. يعني هاد لو رابور بعدا خصو يكون كبر من واحد ماشي صغار من واحد. نمشيو دابا الكيو ار اي ايكيليبر. كيو ار ايكيليبر يمكن نحسبوها غير بهادي لان لا كونسونطراسيون ناقص 10 على بويسونس موان بي اش والبي اش كتكون 2.3 1 موان 10 على بويسونس موان 2.3 هي 1 يعني نقدروا نستعملوا غير هادي. بويسكو هاد لا كونسونطراسيون هي واحد كتمشي دونك اش غتبقى لي هادي 10 على بويسونس موان 2 فوا 2.3 يعني هي 10 على بويسونس موان 4.6 اذا 10 على بويسونس موان 4.6 غتكون هي 2.5 فوا 10 على بويسونس موان 5. La dernière question, dans la solution du vinaigre, la solution précédente, on a introduit sans variation de volume une masse de benzoate de sodium. La concentration initiale en ion benzoate est غالطة دونك تنديرو M على la masse molaire, la masse على la masse molaire لأن الفوليوم هو 1 لتر دونك 1 sur 1,144 يمكن لي نردها هادي 10 على بويسونس موان 3 وندير 1000 على 144 أولا 1 على 1.3 1.4 أولا 1.5 1 على 1.5 هي بحال تندير 2 على 3 2 على 3 هي 0.66 وأنا ما كاملاش عندي 1.5 يعني تكون كبر من 0.66 غتكون 0.68 67 إلى آخره. دونك لا كونسونطراسيون غتكون 6.9 10 على بويسونس موان 3 هذه لا كونسونطراسيون initiale. La concentration molaire finale de l'ion éthanoate est proche de دونك هادشي خصني نحسبو لهنا لهنا هادو بثلاثة خصني نحسبهم. إذا باش نحسبهم خصني نمشي كيو ار كتساوي اكس فينال او كاري سور هادي ناقص اكس فينال عامل واحد ناقص اكس فينال. هاد واحد ناقص اكس فينال هاد اكس فينال ضروري غتكون صغر من هادي من 6.19 أس ناقص 3. إلا كانت صغيرة من هادي دونك واحد ناقص شي حاجة قد هادي غتعطيني تقريبا واحد دونك نقدر نحيد هادي غتولي عندي كيو ار هي اكس فينال او كاري على هادي. كيو ار هي 0.25 يعني 1 sur 4 دونك 1 sur 4 ندير برودوي دي زيكستريم يعني جداء الوسطين يساوي جداء الطرفين معادلة من الدرجة الثانية دلتا تنحسب براسي 6.9 نردها 7 باش نسهل الحساب 4 في 4 في 7 إلى آخره. دونك دلتا تعطيك شي 1.112 هادي راه ساهلة 4 في 4 16 16 في 7 كندير 7 في 10 70 و 7 في 6 42 دونك هي 112 وزيد عليها واحد هي 1.112 صافي دلتا وندير بي دونك لا كونسونطراسيون تكون قريبة ل 6.10 à la puissance moins 3. Merci pour votre attention et à la prochaine vidéo, Inch'Allah.